وين نيجيري؟ جزائري جزائري. جزائري. ايه. جاي من الجزائر. ايه لا غالب. عشان تشحت. ايه. وليش ما تشحت في الجزائر؟ لا غالب، انا من المريض انا. اولادك انا. اولادي. باهي ليش ما تشتغل؟ انا نجي نشتغل في هذوك ما رجليا، ضربني رجليا. في شغل حتى تكنس الشارع ندور حتى. ماذا بيا ندور في الشارع، وكان نصبر نحصل شغل في الشارع عادي. وين امهم العويله؟ في الحوش. في الحوش. هذه العائلة. ايه. جزائريين دي. هي المرأة. ها؟ فلسطينية. فلسطينية. عندهم شايله صدرها. ولو ليش ما تشتغلي؟ تاخذ عنوانهم يا اخي. بارك الله فيك. دور يا قائد. شوي شوي.